بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو ڪهڙا حال اٿو اميد آهي ته سڀ دوست ٺيڪ ٺاڪ هوندا دوستو هن وڊيو ۾ مان توهان سڀني دوستن کي هڪ نئين خوشخبري ٻڌائڻ وارو آهيان دوستو هڪ نئون ڊرامو اچي رهيو آهي سوپ سيريل جنهن جو نالو ٻڌايو پيو وڃي تڪرار دوستو تڪرار ڊرامي جو ڊائريڪٽر صاحب ڪير آهي رائيٽر ڪير آهي يا هي ڊرامو ڪهڙي چينل جو آهي ڪهڙي چينل تي هلايو ويندو ڪڏهن هلايو ويندو مان توهان کي هن وڊيو ۾ ٻڌائڻ وارو آهيان پر دوستو اسان جي هڪ ننڍي گذارش آهي جيڪڏهن توهان راول علي يوٽيوب چينل کي سبسڪرائب ناهي ڪيو ته مهرباني ڪري راول علي يوٽيوب چينل کي وڌ ۾ وڌ سبسڪرائب ڪندا شيئر ڪندا ۽ لائڪ ڪرڻ نه وساريندا دوستو توهان دوستن جو وڌيڪ ٽيم نٿا وٺون هلون ٿا پنهنجي مين ويڊيو جي طرف دوستو هن ڊرامي جو تڪرار ڊرامي جو ڊائريڪٽر آهي اصغر تهيم ۽ رائٽر آهي نور ظهور صاحب جيڪو ڊرامو تڪرار لکي رهيو آهي ۽ دوستو هي ٻڌايو پيو وڃي ايڪشن ڊرامو ٻڌايو پيو وڃي دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته هي ڊرامو سنڌ ٽي وي چينل لاء تيار ٿي رهيو آهي ۽ هي ڊرامو تڪرار سنڌ ٽي وي چينل تي هلايو ويندو دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته هن ڊرامي جون تياريون لڳيون پيون آهن ۽ تمام جلد هي ڊرامو سنڌ ٽي وي چينل تي هلڻ شروع ٿيندو دوستو اداڪار ڪنفرم ڳالهه نه ٿي سگهي آهي ته هن ڊرامي ۾ اداڪار ڪهڙا شامل ڪيا ويندا اها معلومات جيئن اسان کي خبر پوندي توهان کي ٻڌائينداسين.